السلام عليكم ورحمة الله، يا رب تكونوا بألف خير. أبطال الحلوين سنة أولى جريد 1. النهاردة إن شاء الله معانا تدريبات على lesson 2. هنحل مع بعض إن شاء الله تدريبات على الدرس الثاني بإذن الله. درسنا مع بعض إن letter T mix sound T، وخدنا كلمات عليها T for table، T for tree، T for tiger، T for teacher. يبقى letter T mix sound T، letter T mix sound T T. يلا نشوف مع بعض ايه الحرف الناقص عندي في الكلمة. اول كلمة معايا كلمة tree. it's a tree. يبقى الميسنج لتر عندي هنا letter T. T for tree. برافو. تاني كلمة معايا it's a tiger. ميسنج لتر عندي letter T. what is this? it's a table يعني ترابيزة او منضدة. يبقى الميسنج لتر عندي حرف الناقص letter T for table. he is my teacher. اسمع كده الحرف الناقص عندي T for teacher. برافو. هنا يلا look and read. اوكي، هنبص كده ونشوف الجملة دي صح ولا غلط. it's a table. هي الصورة عندي هنا صورة التيبل. ايوه يا مس، يبقى نعمل علامة صح true. it's a tiger. هي الصورة هنا بتشاور أو بتتكلم عن التايجر. لا يا مس، it's a tree. يبقى نعمل false. برافو. بعد كده التدريب اللي عندي read and match. هنقرأ الكلمة وندور على المناسب ليها. tomato. فين هنا صورة التوميدو؟ برافو، هنوصل مع بعض. he is my teacher. what is this word? teacher يعني معلم. برافو. what is this? tiger يعني tiger. برافو. هنا هنبص على الكلمات ونرتبها. حفظنا مع بعض كلمة teacher start with letter T. teacher T-E-A-C-H-E-R. هنقسمها كده T-E-Ch-R. teacher. what is this? it's a table. T-A-B-L-E. it's a table. what is this? it's a tomato. T-O-M-A-T-O. tomato. the tomato is red. بعد كده معايا هنا look read and circle. هنقرأ مع بعض الكلمة ونشوف الصورة المناسبة ليها. tree. اتفقنا tree يعني شجرة، فنعمل circle على الtree. what is this? what's this word? tiger. start with letter T. tiger. فين هنا صورة التايجر؟ نعمل عليها circle. برافو. بعد كده look read and complete. هنقرأ مع بعض الجمل ونختار الكلمة المناسبة. he is my teacher. هنا هو he is يعني هو يكون، وبنتكلم عن حاجة ملكي أنا فبنقول my teacher. إنه يكون معلمي. he is my teacher. هنا هو my يعني ملكي، وhe is يعني هو يكون. برافو. this is a tomato. T-O-M-A-T-O. tomato. the tomato is red. it's a tree. بنشاور على حاجة مفرد فبنقول it is. بتشاور على اسم مفرد. it's a tree. إنها تكون شجرة. بعد كده هنبص على الكلمات ونكتب. هنبص على الصورة ونكتب الكلمة المناسبة. what is this? it's a tiger. T-I-G-E-R. tiger. برافو. what is this? it's a table. T-A-B-L-E. what is this? it's a tomato. حفظناها T-O-M-A-T-O. برافو. هنا يلا هنشوف ايه الميسنج لتر عندي. اتفقنا ان letter T mix sound T for tomato، T for tiger، T for table، T for tree. يبقى